كۈندە ئۆزۈڭلارنىڭكى قىممەت ۋاقتىڭلارنى بۆلۈپ، بىزنىڭ چاقىرىش تەكلىپىمىز بىلەن كەلگەن قەدىمىڭلارغا ئاللانىڭ سالامى بولسۇن. ئۆي ئىچىڭلارغا، بالا-چاقىلىرىڭلارغا، ئەل-يۇرتۇڭلارغا ئامان-ئېسەنلىك بولسۇن. ئەمدى بۈگۈنكى كۈندە ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر. بىزنىڭ ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۇزۇن يىللاردىن بېرى ياۋۇز خىتاينىڭ قولىدا ئېزىلىپ كەلمەكتە. نۇرغۇن يىللاردىن بېرى بىزنىڭ خەلقىمىزنى، باتۇر خەلقلىرىمىزنى قىيناپ كېلىۋاتىدۇ. ئىككى قېتىم بىزنىڭ باتۇر جەڭگىۋار ئاكىلىرىمىز، قېرىنداشلىرىمىز ئانا ۋەتەننى مۇستەقىللىق قىلغان ئىدى. يەنە شۇنىڭغا بوي بەرمەي، ھەر تۈرلۈك يوللار بىلەن چوڭ پادىشاھلار قولىمىزدىن ئالدى. ئۆكۈنۈشلۈك، مانا شۇ كۈنلەردىن باشلاپ تېخىلا بىزنىڭ خەلقىمىزنى قىرىپ كېلىۋاتىدۇ. ھەر تۈرلۈك يوللار بىلەن. ئامال قانچە، بىز ئۇيغۇر خەلقى ھېچ ۋاقىتتا بېرىلمەيمىز. ۋەتەن ئازاد بولغۇچە كۈرىشىمىز دەپ ئاللادىن سورايمىز. ئەمدى شۇ ۋەتىنىمىزدە شۇ شېھىت بولغان جانكۆيەر قېرىنداش مۇسۇلمانلىرىمىزغا ئاتاپ بۈگۈن مۇشۇ ئاق داستىخان يېيىپ بىر خەتىم قۇرئان ئوقۇتماقچىدۇق. شۇنى بۈگۈن سەۋردىن ئىنىمىز سىزگە تەكلىپ قىلساق. قېنى. رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياراتقان ئىگەم، 18 مىڭ ئالەمنىڭ پادىشاھسى، پاك پەرۋەردىگارىم، ھەممە ماختاشلار ساڭا خاستۇر. پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇد سالاملار بولسۇن. ئاللا شۇكۇر قىلغان ئېسىل ئايەت، ئېسىل سۈرىلەردىن ھاسىل بولغان ساۋابنى دۇنيا يۈزىدە ئۆتكەن 124 مىڭ پەيغەمبەرلەر روھلىرىغا، پەيغەمبەرلەرنىڭ سۇلتانى بولغان ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ روھلىرىغا، پەيغەمبىرىمىزنىڭ ئۆي ئىچى، ئائىلە تاۋابىئاتلىرىگە، ساھابىلارغا، شېھىتلارغا، سىددىقلارغا، جىپسىز، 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 چىراغسىز، مۇساپىر، مۇشاپىر، دۇگاق زار بولۇپ ياتقان، ئۇنتۇلۇپ كەتكەن روھى پاك ئەرۋاھلارغا، ۋەتەن يولىدا، ۋەتەن داۋاسىدا شېھىت بولۇپ كەتكەن قېرىنداشلارنىڭ روھلىرىغا، يەنە مەھشەردە قول كۆتۈرۈپ ئولتۇرغان جامائەتنىڭ ئۆتمۈشتە ئۆتۈپ كەتكەن ئاتا-بوۋا، ئانا-موما، قوۋم-قېرىنداش، ئۇرۇق-تۇغقانلار روھلىرىغا بەخشەندە قىلدۇق. ئامىن. ئاللا شۇلارنىڭ ياتقان يەرلىرىنى تىنچ، ئىمانلىق، سالامەت قىلغايسەن. ئامىن. ئۇلار ھاياتلىقىدا بىلىپ بىلمەي خاتا ئۆتكەزگەن يەرلىرى بولسا مەغپىرەت ئەيلىگەيسەن. ئامىن. ئۇشبۇ ئوقۇلغان قۇرئانى كەرىمنىڭ نۇرى نۇرلاندۇرۇپ، تاڭلىق قىيامەتتە فىردەۋس جەننەتلىرىگە ئەزا قىلغايسەن. ئامىن. قالغانلىرىمىزغا تىنچلىق، ئامانلىق. مۇشۇ ئالمۇتىدا، قازاقىستاندا ۋە بىشكېك، قىرغىزىستاندا پۈتۈن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرغان، قان تۆككەنلەر بولغان. مەن شۇلاردىن ئۆگەندىم. مەن شۇلاردىن تەلىم-تەربىيە ئالدىم. مەن شۇلارنىڭ يولىدا كېتىپ بارىمەن. مەن شۇلارنىڭ روھىنى ئالدىدا ئۆزۈمنى ۋەزىپە دەپ ھېسابلايمەن. مىللىي مەسىلە روياپقا چىقىشقا ھازىر ياخشى بولۇۋاتىدۇ، قاراڭلار. مانا مۇنۇ رۇسىيە ئۇكرائىنا كرىزىسىنىڭ نەتىجىسىدىن ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكا باشلىق غەربلەردە ئۈچىنچى ئورۇنغا تاشلىنىۋەتتى. يەنى تاشلىنىۋەتكەن. مەن ئەڭ يۇقىرى دەيمەن. قولۇمدا ھۆججەت يوق. مېنىڭ پەرەزىم بۇ. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىزنىڭ بۈگۈنكى كۈندىكى مىللىي، زامانىۋى، سىياسىي، مىللىي ئازادلىق كۈرەشنىڭ لىدېرى دولقۇن ئەيسا باشلىق. مانا مەيدە كۆپۈڭلار بار. ماينىڭ 26-، 28-مايدا بىر خەلقئارا مىللىي كېڭەش ئۆتكەزدى. مەن بىلەن غەربنىڭ تىركىشىشى 300 يىل بولدى. 300 يىل بولدى تىركىشىۋاتىدۇ. بۇ مەسىلە شۇنداق مەسىلە. ئەمما ئېنىق يىلى رۇسىيە ئۈستەلگە ئولتۇرىدۇ. ئۇكرائىنا ئىككىسى. ئامېرىكا باشلىق غەرب بۇرۇنقىدەك بولمىسىمۇ، ئۇيغۇر مەسىلىسىگە كۆپرەك كۆڭۈل بۆلۈشكە باشلايدۇ. بۇنىڭ بىرىنچى سىگنالى. بىلىسىلەر، 6-ئوكتيابىر كۈنى ئۇيغۇر مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھوقۇق كېڭىشىگە قويۇلغانىدى. ئاقىۋەت 47 دۆلەتنىڭ ئىچىدە 17سى قوللىدى. كارامەت چوڭ ئۇتۇق بۇ. 19ى قارشى چىقتى. ئۇنىڭدىن قۇرۇلتاي خۇلاسە چىقاردى ۋە ئۆزىگە پائالىيەت پروگراممىسى تەيىنلىدى. ئەمما قاراڭلار، كارامەت، ھە؟ مۇشۇ ئوكتيابىردا دولقۇن باشلىق قۇرۇلتاي ۋەكىللىرى بىر ھەپتە بېرلىندا ئىشلىدى. بىر ھەپتە. قەلبىنۇر سىدىق لاگېر شاھىدى باردى. ئاقىۋەت دولقۇن ئەيسا سىياسەتتە ئالدىن كۆرەر قابىلىيەتكە ئىگە. ئانىڭدىن كېيىن بىر ھەپتە دولقۇن ئەيسا باشلىق ھەيئەت ۋە بىزنىڭ لاگېر شاھىتلىرىدىن بىزنىڭ يۇرتدىشىمىز گۈلباھار جالالوۋا، گۈلباھار خاتىۋاجى، بىزنىڭ ۋەتەندىشىمىز سايارگۈل ساۋۇتباي، ئۆمۈر بەكئەلى قاتارلىقلار دولقۇن باشلاپ نورۋېگىيەدە بىر ھەپتە ئىشلىدى، پارلامېنتتا. مەقسەت بۇ گېرمانىيەنىڭ پارلامېنتىدا، نورۋېگىيەنىڭ پارلامېنتىدا. گېرمانىيە ياۋروپانىڭ لوكوموتىۋى. مۇشۇنداق دۆلەتلەردە خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ھازىرقى سىياسەتنى ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن قارار ئالغۇزۇۋېلىش. شۇنىڭغا ھايداقچىلىق قىلىش، ئىتتىرىش. مانا، ئانىڭدىن كېيىن نېمە بولدى؟ 26-ئاينىڭ ئالىي سوتى، Верховный суд، دولقۇن ئەيسانىڭ ئەرزى بىلەن ئانگلىيەنىڭ خىتايدىن ئالىدىغان مەھسۇلاتلىرى ئۇيغۇرلارنى قۇل قىلىپ ئىشلەتكەننىڭ نەتىجىسى ئىكەنلىكىنى تەكشۈرمىگەنلىكى ئۈچۈن، شۇنى چەكلىمىگەن ئۈچۈن، قانۇننى ئىجرا، ئانگلىيەنىڭ ئۆزىنىڭ قانۇننى ئىجرا قىلمىغىنى ئۈچۈن، ئانگلىيە MVDنى، ئىچكى ئىشلار مىنىستىرىنى، ئانگلىيە تاموژنا باشقارمىسىنى ۋە ئۇنىڭغا چېتىشلىق ئورگانلارنى دولقۇن ئەيسا سوتقا بەردى. بۇ ئىنتايىن يېڭىلىق. مانا بىز قەيەردە؟ بىز بىر دۆلەتكە سەن ئۆزۈڭنىڭ قانۇنىنى سەن ئىجرا قىلمايۋاتىسەن دەپ، بۇ دېموكراتىك دۆلەت يا ھەر بىر ئالىي ھۆكۈمەت بۆلۈنگەن، سوتقا بەردۇق. سوت قارىدى 25، 26-كۈنى. قارار يېڭى يىلدىن كېيىن چىقىدۇ. مۇمكىن يېڭى يىلنىڭ ئالدىدا چىقىدۇ. كۆردۈڭلارمۇ قەيەرگە باردۇق بىز؟